سلام علیکم، ساچان ءِ گلیں چاروک ءُ گوشداروکاں۔ ہر جاہ ءُ ہر کجا ءَ وش ءُ سلامت بات ئے۔ من یوٹیوب ءَ زی یک ویڈیوے اپلوڈ کتگ ءَ عزت ءُ مہرک ءِ ہما شعرے کہ تئی صورت ءِ زیبایا گرفتاراں، مسکت ءِ مہرک تئی محبتاں گاراں۔ منا بازیں مردماں واٹس اپ ءَ رابطہ کو، بازیں مردماں فیس بک ءَ، بازیں مردماں منا کمنٹس کتگ ءَ ءُ بازیں باز وش گوشتگ ءَ، بلے بازیں را گوشتگ کہ حقیقت قصہ اے وڑ نہ ایں۔ مرچی اے ویڈیو توکا ما جہد کناں کہ ہمے مردمانی کمنٹساں ءُ ہمے مردماں کہ منا گوں رابطہ کتا، ایشانی گپاں دیما بیاراں ءُ ایشاں واضح بکناں، ایشی کلیئر بکناں۔ تو چونکہ من گوشتگ کہ اے شعر عزت پنجگوری ءَ نبشتہ کتا، بلے بازیں مردمانی گوشگ انت کہ اے شعر عزت پنجگوری ءِ نہ انت۔ آ مہرک دگرے ءُ اے مہرک دگرے۔ مسکت ءِ مہرک تئی محبتاں گاراں، مہرک ءِ نام کہ آیگا انت، دوئیں مہرکانی توکا فرق انت، یک مہرکے دگرے، یکے دگرے۔ نی چطور دگرا اے قصہ ءَ کاریں، بلے ما ایشی چہ پیسر کہ ما آ قصہ ءَ بیاراں، ما وتی یک گپے جناں، من کہ اے چیزاں دیما آرگا آیاں، ما گیشتر جست ءُ پرس کناں، پکا کناں ءُ آئی ءَ چہ رند اے چیزاں دیما کاراں۔ بلے بوت کنت کہ ہمے مردماں کہ من جست ءُ پرس کتا، آہاں شریں وڑے ءَ سرپدی نہ بوتا ءُ منا ہمے رنگ ءَ گوشتگ۔ ہمے رنگ ءَ کہ گیشتریں مردماں کہ منا ہمے رنگ ءَ گوشتا، ما ہمے رنگ ءَ دیما آرتگ۔ بہرحال، پہلی لوٹاں، بیت کنت بلکہ اے وڑ نہ انت، بلے مرچی ءُ زی کہ منا بازیں مردماں کہ رابطہ کو، ءُ آہاں منا لہتے چیز گو، ہمے چیزانی مطابق من سرپد بیتاں کہ واقعی ہو، اے چیز اے وڑا رد انت۔ نوں کائیں قصہ ءِ نیمگا۔ یکے مہرکے ایش انت کہ آئی ءِ عاشق بیتا یا آئی ءِ لوٹوک بیتا عزت پنجگوری۔ مہرک گوشنت کہ سکیں پیردان ءِ نندوک بیتا ءُ سکیں شررنگیں ءُ ڈولداریں جنکے بیتا۔ ملا فاضل ہم یک ربے وتی گواجار برتا ءُ دگہ بازیں مردم برتا نہ زرتگے، گڑا عزت روت، آئی نام توارا اشکو شررنگی ءَ رو ہمانگو پیردان نیمگا، یک دو رندا آئی گندی، گڑا آئی سرا عاشق بی۔ وتی ہبرا با برے نہ زیرنتے، پدا زیرنتے ءُ آئی مال ڈک جناں۔ بازیں مال چیزے لوٹاں۔ چونکہ عزت کرا مال دولت نہ بی، گڑا پہ کار روزگار واسطہ گوادر ءَ کئے۔ بازیں مردماں گوشتگ کہ مسکت ءَ رو، بلے مسکت ءَ نہ رو، گوادر ءَ کئے۔ ءُ پدا اودا قصہ اے وڑا بی کہ مہرک گورما جان شودگا بی گوں وتی دزگوہاراں، ءُ ہمدا گلگے ساربانے گوزگا بی، اے لوٹاں کہ مارا مگنداں، ایشی ہمراہ دزگوہار ہستاں، جلدی جلدی وتر مان پوشنت ءُ سائیڈیا در کایاں، مہرک ءَ چانس نہ رسی۔ گڑا آ ہمے گورم ءِ توکا بیت ءُ وتی میداں شنگینی وتی جان ءِ سر ءَ تاکہ من ظاہر مہ باں ءُ مردم مہ گنداں۔ تو گلگ ایشاں گندی، مہرک ءَ گنداں، آپ ءِ توکا کہ سیاہیں شکلی ءَ یک چیزے ظاہریں ءُ سک ڈولداریں۔ اے پدا ہمے بازار ءَ رواں پیردان ءَ ہمودا قصہ کناں کہ وڑے وڑا ما پری یے دیتا دریا ءِ توکا جان شودگ ءَ بیتا۔ گڑا ہمے مردم گوشنت کہ اے پری یے نہ، اے نہ بیتا، اے مہرک ایں۔ ہمدا یکی دپا در کے پو باریں شتو ہما بلوچی گپ مطابق ءَ۔ گڑا گوشنت کہ ایشی ءَ نظر گی، او نظر بیتی ہمے مردم ءِ پو ءَ چے یا کہ دگہ وجہ ءَ ایشی گڑا تپیگی تقریباً 3 روچ ءَ رند وفات کن۔ اودا گوادر ءَ عزت ءَ حال معلوم بی کہ لہتے گوشی گوادر ءَ معلوم بیتی ءُ لہتے گوشی وت رو پدا پیردان ءَ ہمودا سہی بی کہ مہرک ءَ وفات کتا۔ اے قصہ اے وڑیں۔ مزن امام شارٹ مختصر شمارا گو۔ نی کائیں دومی مہرک ءِ نیمگا۔ ہمے شعر کہ مسکت ءِ مہرک من تئی محبتاں گاراں۔ ایشی ءَ باز مردم ہم گوشی، اے نہ کہ منی گپ سرا شما 100 درصد یقین بکنے کہ ہمے وڑیں۔ اے دومی مہرک ءِ گپا جناں، اے کلاچے بیتا۔ کلاچے بیتا، گڑا ایشی ءِ پت ءَ لڈ ءُ لوگ کتگ ءُ شتگ کراچی ءَ، ہما زمانگ ءَ۔ کراچی ءَ شتہ یک زمیندارے کہ آ فارسی بوتہ، ایرانی، آتش پرستے، ہمائی ڈگارانی سرا کارا لگتہ، کارے کتہ۔ گڑا ہمے آتش پرست کہ بیتا، اے ہمے مہرک ءِ سرا پس اتا، لوٹتی من بگرانے۔ گڑا اشی پتا نداتا۔ چیزے وتا وہدا کار کنگا رند، اے پدا اتکگاں ہمے گودا بزاں کلاچ ءَ، گوادر ءَ، بہرحال پدا ہمے سائیڈا اتکگاں۔ نی وہدے کہ انگو اتکگاں مہرک چہ آئی ءَ چہ دور بیتا، گڑا ہمے شعر گوشگ بیتا۔ اے شعر یک شاعری ءَ نہ انت گوشاں، مردم گوشاں کہ شروع گپ ہمے مردا جتا، ہمے آتش پرستا، پدا رندا مردماں چنڈکے چنڈکے پر کنان کتا، او واجہ فیض محمد ءَ اے شعر گوشتا۔ نی ادا گپ پیدا کہ مسقط ءِ مہرک، پرچا گوشگا مسقط ءِ مہرک؟ آ زمانگا گوشنت کہ گوادر مسقط بیتا۔ اچو تاریخ توکا ہست انت کہ یک زمانگے گوادر مسقط ءِ بیتا۔ آ گوشاں ہما زمانگا، یا ہما زمانگ بیتا کہ گوادر مسقط ءِ بیتا۔ نی ادا کہ مسقط ءِ گپ کہ بئیگیں، اے گوادر ءَ گوشگیں کہ مسقط ءِ مہرک، بزاں گوادر ءِ مہرک، یعنی مسقط ءِ مہرک تئی محبتاں گارا۔ چے راست، چے دروگ، گوشت نہ کناں، بلے منا ہمینچو مردم کہ کمنٹس کتا، ہمینچو مردم کہ منا میسج کتا، آہانی گوشگ ہمیش انت۔ من لوٹت کہ ما اے گپاں گوں شمارا شیئر بکناں، پرچہ کہ اپلوڈ من کتگا و آ ما ڈیلیٹ کتا، آ پیسری گوستگیں ویڈیو، بلے چونکہ یک ردی بیتا، تو باید اش انت کہ اے چیز ظاہر کنگ بہ بی، ہما مردمانی گپ ظاہر کنگ بہ باں۔ نوں مختصراً اش انت کہ عزت و مہرک آ جدا یک داستانے، آہانی دگہ یک قصہ ے۔ و اے مہرک، مسقط ءِ مہرک تئی محبتاں گاراں، اے جدا و الگ یک قصہ ے۔ شمئے چارگ ءِ و گوشدارگ ءِ منتوار و ہر جاہ و ہر کجا ءَ وش و گل و شادان بات۔